حجي حيش وي حجي حيش أبيت انتي بهالرقي بعلها من دربيها أويات مستدرعك جهرة ويس قحدو إذس أين يدعي أمرون مخانس أبوتاتنا مسيلهم من ديو عشاس ياي قلتم انت حبتس زحيّل خوين السمعو بلو حجد حيش بتن حجد حيش حجد حيش دعمو حجد حيش سلام كبران تخطاتلتي إريتريان ميديا نت أسمرا كما يكنيهم نلومي حجد حيش بزبلار سي زدالنا لكم تحستوينا حزنا لكم قريبنا زلنا كسافت عمي تحستونا ختكتاتلنا دما ادمنايم نزي تحستونا زي كم تقول غزي نبلو بوغانكم شيرن لايكن كتغبرو نزا كابسمرا الندالوا چانلنا دما كساب حجي سبسكرايب زي غبركم سبسكرايب كتغبروا كابو حليفون بمجدي مراقبيتات تويتر فيسبوك انستغرام كالن ناب كل إرتراون فتاوي إرتران كم زبط حقت قبرو نلابوكم سناي مكتتال على دوسني خودي بلو أنا سي نزم استنكر سرح زلو هزباو سراويت على سينلو كما يسي نسوخ الجم عند درجاتكم التطو دمونا نشوان دخان غوباين كصاوتاين كعسون كوين على ميدا أبزي مرتكا حنبت يدليو هي تود مريتك بلو سحل عباي مقابر صلاخهم مخانا فلتيه مساتون ون تنجر ومي جن غراز ماتش جيتو እና ፈለጡ ካበራጠጡ እግሮም ኢዶም ክሳዶም ይቁመጡ አይ በናዶ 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 انتاي كبد ارمي وني فادس كوينو ايدو مني وين ادو ناببلي كم زديتا نبري يا نبري سان نسمع عندها تنغري متراسكا بأزودو تجمري دواح عرب بقوت اي بناندو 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 بأقول تعبيت جهران فقران مريت أي تصرنا إلهم نمشاتو نهزب تقرأي لكيمهم سعرة وردة زقوصمو فوليات عزيزات وي إليتس ناي تقرأينا بحالتي دحري أبريتوريان نايروبن وعل سلام عدك مفتاح مقطامهم أبخياتن محرك أماسنانن وديقهم ودكت زسعابي قبناتهم نمقوال أبصعو زمته ناي تتغيعنان توتسعنان يركبهم تقناهم كم توترو زقبروه نابزبتات إرتران أمحران زقنعيو زبازحو كابزوم إليت وي فوليات ناي تقرأينا بحالتي حلو في تاريخ زتونكو أبحر قبدوم زقاتوه هالكي لتقتنت مالت inferiority complex سالوهم قال غابتي زساقيوم رأس متحات inferiority complex دما أمحرا تمكحتنياتات يوم إرتروان دما نعنا ينعقنا يمزبل زي مخني كأنزا خوينو محر دماي زساقيوم كرخبون حيلي كسمعو من كله أوراد ما صقاب كسنطقو من كله لعلي صبوم بلحتن حيالاتن كمصلو بقوقوي كماري ميس كالكوليشن نابزي سمر عندرا يمرحوم نابتت متمعاتيوم مسترحكون وردت مسقوصو منكا تتكعتن قدياتن مسيلوم كبد سب كبولعو أمنا يقزمون يلقصون حمام لتا وي اتي ناي inferiority complex كانزوم عين حنكتون يبولون قرمي زبل لو من تمالن كفاليو فتصم زي كل يوم
تمالي انتاي بالنيرة انتاي كفاءاتن جبنن بدعن فتسيمة سلمنتاي كوردة قوسيمة زبل جمجام أي قبرون يوم نخوم أوز جمجم رأسي كساب حجي زي تعدل خمسلو تمالي كم زي فكرون أديس أبابا ناس مران أتينا ببهلاوي صوتانا زخونا خوينات نمنجست إيرتران فدرال منجست إثيوبيان ستلبت بمبال كنا علومينا وجه بعوتنا درو ودينا هنا مسمن كخن اللازب مسمن كخن الزاته أب أفدق أديس أباباكو بس إحنا هنا حجي جزياو مسجاجر منجستي أبي إثيوبيا هنتكلينا نشعبي أدمّا كابجت مدري كندم صينا وزته يبلو خمسة نبورو حجي أي عمت أي فرق عمت كبيت جوستي مسورة دومن نزر كابو تتأماتو جوبز تجراي أب كوينات كم كشم مسنددون ملاس عويات زي بلو لهمت شفروم أب حمد مستدبين إياي كبد سب كبقبقو بأم حران شعبيان تشفنا بجاهم بان حنا دليت السلام بسقطاني شفشف لنا كبلو ليتن معالتن بتا خاب حصص زي تعرف ملحسهم كقعرو يوعلو اللوم كل خمس فولتو لخباتن حساون كوينو نلويح كم لمدز نبرلون حصوتن لخباتان معالتاوي كم مقبن ما ينزوص دسب نتز فتسو مقبن كم مسلن سناي نقرني يزوص دو سعبين كم زلو كقمقمون فتسو ما يكالن تنقولن كفاءاتن كم تباب زوصدو قجل جفرا اتزموصا قبر ملسي نايمد الساقن مدهاخن كم قبني زتمتوم اتزاقرم ازي زتداغاغي جفرا مالليت بحمام متعات inferiority complex زساقه ننبسو كم قراح كالو الدمار الساعتن بغللو تتقبرتن غيرو زحسب مخانيوم صيوف قبنات جاندا وياناقن منكرو السعخل مريت بعد من كبابيون ناتنايو نسرعات شعبي آدم سيسنا كالي نعانا زئزة سرعات اب ارتراهم تكلينا كابو حليفناون نازنة ارترا داقم قمت كنقبرو لينا انا تبهالي كساب بارنتو تسانين كالولو لاو مريت ارتران اتيقا نهزبي ارترا مسقاي مقتال نبروتو مزرافن منكرو السعخل نغيادن ناي موداتان يقباي زي بهالو وساني كوميشن دوب ارتران اثيوبيان تحسيم كان مسمم محدارات امريكان اوروبا وحبرتن تمشات اركان كركوران بمخان نتو وساني نخي تكبر بمحنقات مريت ارتران اسرع عمتات قوبيت كان ابلع الهزبي ارترا اقدان كبيد من مزبالنا يقطبا فتير كان معبالي ارترا عنكيس كان حجي صادق ممثال ايناي تعي امرو كرسو يخل ኢትዮጵያ ወታደር ብድቁሱስ ተሐርደሉን ዝተቀንጸለሉን ከቢድን ፎኩስን አጽዋሩ ብዘይ ውግእ ዝተሐድገሉ ክዳውንቱ ተቀንጢጡ ጥራሕ ዕርቃኑ ብውርደት ዶብ ሃገር ሰገረሉ ኣብ ታሪኽ ዓለምና ተራእይ ዘይፈልጥ ናይ 4 ሕዳር 2020 ክሕደትን ጭካነን ህዝብን ሰራዊትን ኢትዮጵያ ብቐሊሉ ዝርስዑዎ ገበንዲዩ ፍጹም ኣይኮነን ባድመ ናትናያ ብዝብል ጻዕዳ ሓሶት ጃንዳ ወያነ ብልዕሊ 120,000 ህይወት ኢትዮጵያውያንን ሀብተ ሀገርን ዝተጣልዓሉ ናይ ኩናት ገበን ታሪኽ ኣይመዝገቦን ድዩ ጭፍራ ወያነ ኣብ ልዕሊ ኤርትራውያን ነበርቲ ኢትዮጵያ ዝፈጸሙ ዘስካሕክሕ ግፍዕን ራስያን ምስጓጉን ብወራራብ ዝበጽሖ መሬት ኤርትራ ድማ ዝፈጸሞ ክሳብ ምፍሓር መቃብር ስዋኣት ኤርትራ ዝበጽሐ ነውራም ተግባራት መንክርሶዕ ይኽእል እቲ ጃንዳ ንረብሓ ሓይልታት ግዳም ክኽድም ن10 ዓመታት ትግባረ ብይን ዓንቂጹ ኣብ ህዝብታት ኤርትራን ኢትዮጵያን ዝፈጠሮ ኩነተ ጽልእን ተጻብኦን ዘኽሰሮም ግዜን ዕድላትን ማህሰይቱ ቀሊልን ተረሳዕን ድዩ ህዝቢ ኢትዮጵያ ብሰንኪ ድሑር ዓሌታውን ኣናቋትን ፖለቲካ ወያነ ዝወረዶ መቕዘፍቲ ክሳብ ሕጂ ዝስሕኖ ዘሎ ሓዊ ብሰንኪ ግዕዝዩን ብልሽውና ምሕደራን ተሰኪምዎ ዘሎ ኣደራዕ ቁጠባዊ ውጥቀት ይቕረ ዝበሃሎ ድዩ እቲ ጃንዳ بقطع حزب ኢትዮጵያ ካብ ስልጣኑ مستبارره ኣብ መቐለ ተሸጉጡ ንህዝብ ትግራይ በሓሽቀት ጸላእቲ ከም ተኸበም ሲሉ በዓሌታው ስምዒት አረሳሲኑ ኩናት ባህላው ጾወተናይ ብዝብል አጉል ፈኸራ አውሪድዎ ዘሎ ህልቂትን ዕንወትን ዘስተውዓለሉ ዓሻ ትግራዋይ አሎ ድዩ ዝኾነ ህዝቢ ምስ ጎረቤቱ ብፍቕርን ሲኒትን ክነብር ጸገም የብሉን ጸገም ዝፈጥሩ ኩሉ ግዜ ውሑዳትን ዕቡዳትን እዮም ህዝብ ትግራይ ከም ኢትዮጵያው መጠን መስሕዋቱ ከምኡን ምስ ጎረቤቱ ህዝቢ ኤርትራ ብሰላም ክነብርን ኣብሊጹ ካብቲ ሰላም ክረብሕን መሰልዩም ድሕሪ ዝኹሉ መሪር ተመክሮም በኣር ኣብ ፍሉያት ኤሊት ወይ ዓዚዛት ትግራይ ዘሎ ህዝቢ ዝለከመ ሕሙም ስነ ኣእምሮ ትሑትነት
ምስ ጃንዳ ወያነ ናብ ጓሓፍ ታሪክ ተደርቢው ንጥዑይን ንቡርን ኣተሓሳስባ ንሰላምን ሕድሕድ ምክብባርን ንዞባዊ ስኒትን ምትሕብባርን ባብ ክርሖ ይግባእ ሕጂ እውን ካብ ዘመተ ስልበጣ ሓሶትን ጠቐነን ዝርከብ ረብሓ የለን ንምዃኑ እዚ ኣብ ትግራይ ብጽጋብን ዕንደራን ጭፍራ ወያነ ሰለስተ ዙርያታት ዕንደራ ኹይናት ዘምጽኦ ለውጥን ዘጋህዶን ሓቂ እንታይ እዩ ንማሕበረሰብ ዓለም ኣውራ ድማ ንህዝብታት ኢትዮጵያ ብሓፈሻ ንህዝቢ ትግራይ ድማ ብፍላይ እንታይ ዝተሸፈነ ሓቅታት እዩ ኣግሂዱን ጓሕጒሑ ንግዳም ኣውፅዮን ብዛዕባ እዚ ድሕርዛ ሓጻር መሰጋገሪት ደርፊ ከነቕርበልኩም ኢና ምክትታልኩም ኣይተቋርጹ ናበበለ ከም ዝዲታ ነበረያ ነበረ ሰዓን ንስማዕ እንዳተነግረ ምትራስጋ ብእዝኑዶ ተጀመረ ድዋሕ ዕረብ በቆፅ ኣይበናንዶ ናይበናንዶ ኣይበናንዶ ናይበናንዶ ዝናብ ሓምለ ኣሻብባ ኣርከብዎ ሰብሕዮባ ብሩኽ ጥሪስና ብዛሬባ መፍተር ቁኒና ካብባ ድዋ ዕርብ እምዴ ኣይበናንዶ ናይበናንዶ ኣይበናንዶ ናይበናንዶ ብሰማይ ድዩ ነጢምዎም ብፊተፊት ገጢምዎም ተመኽልዩ ዓጊትዎም እስከ ተሸማቢልዎም Bernardo, Nai Bernardo, Ai Bernardo, Nai Bernardo, عدت اللحج تعلل عبو تلو عجوهم بن قبز هاي تشامو بن لو من اتصف لو من اقبر هوب هوب كتت اي بناندو ناي بناندو اي بناندو ناي بناندو بسماي دو نتيموهم بفيت فيت قتيموهم تمخليو عاقيتوهم اسكت الشمابينوهم Ai Bernardo, Nai Bernardo, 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 Ai Bernardo, Ai Bernardo, Ai Bernardo, ድሕሪ 27 ዓመታት ግዕዙይ ዓሌታውን ከፋፋልን ኣገዛዝኣ ኣብ 2018 ዓመተ ምህረት ህዝቢ ኢትዮጵያ ማእዝኑ ከቕንዕ ዝወሰዶ ተበግሶ ንምኹላፍ ዝተሃንደደ ዕንደራ ኣኸቲልዎ ዘሎ ከቢድ መቕዘፍትን ዕንወትን ከምኡውን እቲ ኸሰንዮ ዝጸንሐ ኣደንቋሪ ፖለቲካዊ ዲፕሎማስያውን ፕሮፓጋንዳውን ዘመተ ህዝብታት ዞባናን ኣህጉርናን ልቦና ኸዕብዩ ዝሕግዝ ነጥብታት ገዲፉሎም ንምዝኽኻር ዝኣክል ገለ ካብኡ ክጠቓቕሰልኩም ሓደ ስልጣን ተቖጻጺርካ ብስርቅን ብልሽውናን ምሕር ዝተቖማጥዑ ሰባት ወይ ጉጅለታት ስልጣኖም ክምንዝዑን ዝለመድዎ ክስእኑን እንከለዉ ዘስዕበሎም ጽላለን ጭንቀትን ክሳብ ክንደይ ህዝብን ሃገርን ከም ዝልክም ክልተ ስልጣን ብምልቃቆም ረብሕኦም ዝተተንከፈ ወገናት ከምቲ ኣድግድ ዝበለቶ ብድሕረይ ሳዕሪ ይብቆል ብዛ ዓይነቱ ቅብፀት ምስ ዝኾነ ግዳማዊ ሓይሊ ተላፊኖም ገዛእ ሃገሮምን ህዝቦምን ከዕንውን ከጽኑቱን ክበታትኑን ድሕር ከም ዘይብሉ ሰለስተ ትሕቲ ሃገራዊ ዓሌታውን ከፋፋልን ጸቢብ ፖለቲካ ዝሕላገቱ ብዲሞክራሲ ብዙሕነት ፌደራሊዝም ወዘተ ብዝብል ዝተዋሃበ መመላኽዒ ኣስማት ናይ መወዳእታ ምህርቱ ሓደገኛ ኣዕናውን ኣሰቃቕን ምዃኑ ኣርባዕተ ዓበይቲ ሓይልታት ዓለምና መልሕቖም ብቁጥዐ ህዝቢ ኣብ ዝብንቆረሉ ካብ ድሌትን ባህግን ህዝብን ላዕሊ ረብሕኦም ከም ዝዓጦም በዚ ድማ ኣንጻር ፍትሕን ድሌትን ህዝብታት ደው ንምባል ከም ዘሕንኾም ተዓዚብና ኢና ካብዚ ኩናት ናይ ትግራይ ሓሙሽተ ብሰብኣውነት ምምጽዳቕን ንብዓት ሓርገጽ ብምንባዕን ናይ ገበቲ ሓያላን ሃገራትን ጉዞኣቶም ከደምትን
ክእለትን መታለልን ጥበብ ፖለቲካን ሸርሕታትን ኮይኑ ምህላውን ካብዚ ኩናትና ዕንደራ ወያነ ኣስተብሂልናሉ ኣለና 6 ኣብ እዋን ኩናት ሰብኣዊ ረድኤትን መሳለጢኡን ኩናት ንምምዋል ዘኽእል ፈቃቃት ምኽፋትን ናይ ሱልኮ ዕድላት ምፍጣርን ክሳብ ክንደይ ብርቀት ብገዛእትን ገበትን ሓይልታት ከም ዝስራሓሉውን በዝተራየ ዕንደራ ኩናት ናይዚ ዝተዳቀቀ ጭፍራን ዝነደዩ ኣሸቆልቱን ብጋህዲ ቃልዕ ኮይኑሎ 7 ዓብዝናን ተሰማዕነትን ዘለዎም ሚድያታት ትካላት ተጣበቅቲ መሰል ረብሓ መወልቶም ኣብዚ ትንከፈሉ ሙያዊ ክብርን ስነ ምግባርን ናብ ጎሓፍ ደርቤዮምን ኣጸጊዖምን ዝባኖን ቀሊዖም መጋበሪ ሓሶትን ጠቐነን ከም ዝኾኑ ብግብሪ ኣብዚ ናይ ትግራይ ኩናት ኣርእዮምን ኣለዉ እዚ ድማ ዓብ ጽፍዒት ካብ ማሕበረሰብ ዓለም ኮይኑዎም ኣሎ 8 ስኑዕ ወረታት ፌክ ኒውስ ናይ ሓሶት ክስታት ጸለመን ምስይጣንን ሰባት ብምግጋይ ርእቶ ማሕበረሰብ ዓለም ንምጽላውን ዘይርትዓው ውሳኔታት ንምሕላፍን ዘገልግል ሜላ ምዃኑውን እዚ ንጭፍራ ወያነ ዘዳቀቀን ስነ ሓሳቡን ዝደምሰሰ ባዕሉ ትጭፍራ ብጎይቶቱ ተኣዚዙ ኣብ ዝወልዖ ኩናት ተረጋጊጹሎ 9 ኣሸቀልቲ ዕሱቦም ዝተዓወተ ክመስሎም እንከሎ ዝገብርዎ ዳንኬራን ናይ ፕሮፓጋንዳ ነፍሕን በንጻሩ ናብ መቃብር ከመርሕ እንከሎ ድማ ግዜ ረኺቡ ትንፋስ ምእንቲ ክሰኩዕ ደለይት ሰላም መሲሎም ዝገብርዎ ሓያል ጸጥን ምግቡዕ ባዕን ብእገዳ ምፍራሕን ገና ካብ ኣእምሮ ሰባት ዝሃሰሰ ናይዚ ዝሓለፈ 2 ዓመታት ድራማ ኮይኑ ርኢና ኢና ህዝቢ ዓለምን በኣንክሮ ተዓዚብዎ ኣሎ 10 ንሙስሊምነት ሓለይቲ ደቂ ኣዳም ሃዋርያ ሰላምን ዲሞክራሲን ኢና ዝብሉ ዓበይቲ ሓይልታት ዓለምና ድማ ንእከይ መጋበሪኦምን ድሕሪ መጋረጃ ንዘካየድዎ ሸርሕታትን ተንኮላትን ዕርቃኑ ዘውፅእ ትዕዝብቲ ኣትሪፊዩ ሓሊፉ ኩናት ትግራይ እቲ ጽቡቕ ነገሩ ከዓ እዚ ዕርቃኑ ወፂኡ ዝረኣናዮ ሕስረት ንቕሓት ግርህኛታት ብምብራኽ ህዝብታት ዓለም ነቲ ብስም ዲሞክራሲን ሰብኣዊ መሰላትን ዝጉልበብ ስውር ዕላማ ክነቕሕሉ ሓቀኛ ፈታዊኦምን ጸላኢኦምን ከለልዩ ሓጊዝዩ እዚ ብጭፍራ ወያነ ብዕንደራ ዝተኻየደ 3 ዕንደራታት ውግእ እዚ ተሞክሮዚ ንመላእ ህዝብታት ኣፍሪቃ ብፍላይ ንሳልሳይ ዓለም ዝኾነ ሃገራት ዓለምና ድማ ብሓፈሻ መምህርዩ እዚ ኩናት ናይ ጭፍራ ዝወልዖን ንህዝቢ ትግራይ ደቁ ዝበልዓሉን ኩናት ብፍላይ ድማ ህዝብታትን ሃገራትን ኣፍሪቃ ስቡሕ ጸጋታቶም ብሃገራት ምዕራብን ዲሞክራሲያውያን ኢና እናበሉ ንዓለም ክዕብልሉ ዝደልዩን ሃነፍነፍ ዝብሉ ሓያላት ሃገራትን ናይ ከምዚ ዓይነት ጸወትኦምን እከይ ውጥናቶምን ግዳይ ክኾኑ ዘሎ ተኽእሎ ገና ርሒብ ምዃኑ ኣብ ግምት ብምእታው ብሕጂውን ምጥንቃቕ ከድልን ንመጻኢ ከም መወከሲ ታሪኽ ኣዝዩ ጠቓምን እዩ ስለዚ ሃገራት ኣፍሪቃን መራሕታን ተረባሕቲ ጸጋታቶም ንክኾኑ ካብዚ ኣብ ትግራይ ዝተኻየደን ተንኮላት ኣሸቀልቲ ምዕራብ ዝመወልዎን ዝደፋፍእዎን ንመንእሰያት ትግራይ ኣብ ኩናት ዝጠጠቐን ዕንደራ ውግእ ናይ ወያነ ብዙሕ ክመሃሩ ይኽእሉ እዮም ኣፍሪቃ ንኣፍሪቃውያን ሰላም ንኹላቶም ኣፍሪቃውያን ዓወት ንሓፋሽ كبراتن كبرانن تخطاتلتي إريتريان ميديا نتاسمرا نلومي حجدو حيش بزبلار اسي زدالنا لكم تحستو أبزي فتسيمنا لنا سلام كتتالكم أزدينينا إنمسجنوكم نتحستونا ناب كل إرتراون دلاي إرتران من تقباصح بوغنكم شيرن لايكن بمقبار كزرقحوو تم كساب حجي نزا إرتراوي تشانلنا سابسكرايب زي قبركم مادما سابسكرايب كتقبروا نلابوكم نايلوم تحستونا أبزي زازيمنا لنا سسناين غلاتنا ببزل لنايو عوتنا عفاش
እዩ